السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا دوست سمی کھوسہ اتے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سمی کھوسہ آفیشل۔ تاں سنگت، اڄ ساݙے پیارے دوست ارشد کھوسہ دی شادی ہے پئی، اساں ایندی شادی تے ڳئے کھڑے ہیں، اپݨا قریبی رشتہ دار وی ہے پیا۔ تاں ایندے کولوں چند ہک سوال کریسوں جو اے کیا محسوس کریندے پئن، نویں نویں شادی ہینے، پرجوش ہن یا کائنا؟ جی ارشد بھائی۔ جی الحمدللہ سمی بھائی، ماشاءاللہ بہت پرجوش ہیں۔ جی۔ باقی سب دوستوں کی دعائیں ہیں ہمارے ساتھ، انشاءاللہ۔ بالکل۔ رات پروگرام بہت اچھا گزرا ہے۔ تاں سنگت، جیویں جو ارشد بھائی آہدے پئے ہن جو رات ٻہوں وݙا پروگرام ہا اتھاں، اگر او پروگرام تہاکوں نہ ݙکھیسوں تاں ول تاں مزہ نہ آسی۔ بالکل، ہݨ تہاکوں او ݙکھیندے پئے ہیں پروگرام، او ݙیکھ کے ول اڳلا ماحول تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ سٹیج بالکل تیار تھیندا پئے۔ تاں سنگت، پروگرام شروع تھیا پئے۔ ساݙے جیڑھے بلوچی شاعر ہن، ظفر زڑدو، او سٹیج تے تشریف گھدی ٻیٹھے ہن۔ اتے ارشد بھائی میکوں دوروں کجھ اشارہ کریندے پئن، پتہ نہیں، سمجھ تاں نہیں آئی کیا آکھݨا چاہندن، تے ہݨ میکوں سݙیندے وی پئن، ݙیکھو کیا آہدن۔ تاں میں اپݨا موبائل کہیں کوں ݙے کے تے ارشد بھائی کولوں ویندا پیاں جو ارشد بھائی ساکوں کیا آکھݨا چاہندن۔ زبردست ماحول بݨیا پئے ایں ٹائم اتھاں۔ تاں میں اپݨا موبائل اپݨے قریبی دوست عباس بھائی کوں ݙے کے تے ارشد بھائی کولوں ویندا پیاں، جیڑھا کہ ویڈیو بݨیسی۔ تاں میں ارشد بھائی کولوں پہنچ ڳیاں، تاں ارشد بھائی نال گپ شپ جاری ہے۔ ارشد بھائی آہدے پئے ہن جو یار، زیادہ تر ویڈیوز جیڑھے ہوسن او ٹک ٹاک تے نہ ݙیسو، کیوں جو ارشد بھائی سوشل میڈیا کنے نا ذرا دور رہندن۔ انہاں دا آکھݨ ہے جو تساں یوٹیوب تے ویڈیو ݙے سڳدے وے، ٹک ٹاک the انہاں منع کیتا ہوئے جو ٹک ٹاک تے ویڈیوز نہ ݙیسو۔ ارشد بھائی ساݙے قریبی رشتہ دار وی ہن پئے اتے بچپن دے دوست وی ہن پئے، جنہاں دی اڄ شادی تھیندی پئی ہے۔ ماشاءاللہ ٻہوں خوش وی لڳدے پئن۔ تاں اوندے بعد رات زیادہ تھی چکی ہے، میں کم کار وغیرہ کر کے تھکا ودا ہمی، تاں میں ارشد بھائی کوں آکھیا جو میکوں اجازت ݙیو، ایں ٹائم میں گھر وینداں، ونڄ کے سمداں اتے صبح سویرے اٹھی کے ویڈیو سٹارٹ کریسوں ولا تے پورا ماحول تہاکوں ݙکھیسوں۔ ارشد بھائی کولوں اجازت گھدی سے تاں انہاں اجازت ݙے ݙتی۔ تاں ماشاءاللہ صبح صبح the time ہے پیا، دلہا صاحب وی کھڑن تھئے، دلہا صاحب دے نال ساݙے وݙے بھائی وی کھڑن تھئے اتے ماحول دا جائزہ گھندے کھڑن۔ دلہا دے والد صاحب وی تشریف گھن آئن، سردار محمد بخش خان کھوسہ، جیڑھے کہ ساݙے علاقے دی اہم شخصیت ہن پئے۔ ماحول دا جائزہ گھندے پئن جو سیٹنگ کیویں تھیندی پئی ہے، جیڑھے کہ ٻہوں ہی اعلیٰ شخصیت ہن پئے۔ اتے اتھاں ہݨ ساری دیگاں دی لائن لڳی پئی ہے، جتھاں آدمی جمع تھئے کھڑن، اتھاں خیرات تقسیم تھیندی پئی ہے۔ اتے جیڑھے سائیڈ تے دیگاں لتھیاں پیاں، انہاں دے وچ مٹھے چاول ہن پئے ماشاءاللہ۔ ماحول ݙیکھ کے ماشاءاللہ میکوں تاں بکھ وی لڳݨ پئے ڳئی ہے۔ اتے پکاوݨ والے ٻہوں زیادہ محنت کیتی پئن۔ تاں اتھاں روٹیاں وی پکدیاں پئن سامݨے۔ اور ایݙو سائیڈ تے اتھاں گوشت تیار تھیندا رہ ڳئے، جانور ٻاہروں ذبح تھئن تے اتھاں گوشت چھوٹا چھوٹا آن کے ٹکڑیاں تقسیم کیتے نے۔ ہݨ تہاکوں اساں ملویسوں رات جیڑھا پروگرام تے ساݙے شاعر ہن ظفر زڑدو، تاں انہاں دے نال تہاݙی ملاقات کرویندے ہیں، انہاں نال گپ شپ لیندے ہیں۔ تہاکوں کیا محسوس تھئے کہ پروگرام ٻہوں ٹھیک ٹھاک ہے۔ اچھا۔ جی۔ دوستاں کوں کیا پیغام ݙیسو؟ دوستاں کوں بس محبتاں دی پیغام ݙیندے۔ یوٹیوب چینل کوں؟ ہاں، سبسکرائب کرن، لائک کرن اور ساݙے نال وی محبت کرن۔ اساں وی انہاں نال محبت ہے۔ اللہ انہاں دوستاں سݨݨ والے کوں، تہاکوں وی مہربانی سر۔ مہربانی۔ تاں ماشاءاللہ ٹینٹ دے وچ ٹیبل سجا ݙتے ڳئن، خوبصورت ماحول بݨا ݙتا ڳئے، ٻہوں ہی زیادہ خوبصورت ماحول ہے پیا۔ تھوڑی ٻہوں جیڑھی سیٹنگ رہندی ہے، او کم کرݨ والے وچ سیٹنگ کریندے ودن ماشاءاللہ۔ عباس بھائی ساݙے نال تعاون کریندے پئن ویڈیو بݨاوݨ وچ۔ گیٹ دے سامݨے ساݙے دوست وی کھڑن تھئے، منا بھائی جیں کوں اساں آہدے ہیں، ارشد اینڈ کمپنی دے فورمین وی ہن پئے، اتے ساݙے کزن ہن پئے افضل خان۔ اتے ایݙو سائیڈ تے نیندر لکھݨ والے وی ٻیٹھن تھئے ماشاءاللہ۔ تاں ایندے بعد ݙیکھدے ہیں اندروں دا ماحول۔ ٹیبل سارے فل تھی چکن، ادھے مہمان حالی ٻاہروں کھڑن تھئے اتے کجھ بعد وچ وی آوسن۔ تاں اوندے بعد ساݙے چاچو جان اعلان کر ݙتے جو مہماناں وچ کھاݨا تقسیم کر ݙتا ونڄے۔ اوندے بعد کجھ آدمی لڳے ڳئن جیڑھا کہ کھاݨا تقسیم کرݨ وچ مصروف تھی ڳئن۔ تاں اے فیصلہ ساݙے چاچو دا ٹھیک ہے، کیونکہ اگر اے جیڑھے مہمان ٻیٹھن تھئے اور کجھ ٻاہر کھڑن تھئے، انہاں وچ کھاݨا تقسیم کر ݙتا ونڄے، اور جیڑھے بعد وچ ٻاہر والے مہمان آسن تاں انہاں دے واسطے صفائی شفائی دا ولا انتظام کر ݙتا ونڄے۔ اوندے بعد میں اپݨے دوستاں دے نال ہک ٹیبل تے ٻہہ ڳیاں اور بڑا ہی مزیدار کھاݨا بݨیا پیا ہئی۔ عباس بھائی وی ساݙے نال موجود ہن پئے۔ اتے اوندے بعد دلہا صاحب کوں جیندا انتظار ہے، انتظار دی گھڑی ختم۔ دلہا صاحب ماشاءاللہ سہرے پیندے پن۔ اڄ خوبصورت وی لڳدے کھڑن ماشاءاللہ۔ اڳیں وی لڳدن لیکن اڄ ٻہوں خوبصورت لڳدے کھڑن ماشاءاللہ۔ اوندے بعد اساں اپݨے چاچو کوں سݙیے جو آؤ اپݨے بیٹے نال کھڑو، کیوں جو ویڈیو شیڈیو وی بݨا گھنو اتے فوٹو وی تھی ونڄن۔ ماشاءاللہ سردار محمد بخش خان کھوسہ، جیڑھے کہ کہیں تعریف دے محتاج وی کائنی، اتے ساݙے علاقہ دی اعلیٰ شخصیت ہن پئے۔ اور ارشد بھائی انہاں دے وݙے وݙے بیٹے ہن پئے ماشاءاللہ، جیندے واسطے اتنی خوشی کیتی ویندی پئی ہے اور خوشی کرݨ حق وی بݨدے۔ زیادہ سہرے تھیوݨ دی وجہ کنے ارشد بھائی وزن محسوس کریندے پئن۔ اڄاں تاں کجھ ٻئے سہرے وی آوݨن۔ کجھ دوست دلہا کوں سہرے پویندے ودن اور اتے پھل سٹیندے ودن۔ اور بالکل پھل سٹݨ حق وی بݨدے۔ سائیڈ تے جیڑھے ٻال پرجوش ودن تھئے، ایں ڳالھوں ودن تھئے، کیوں جو جس وقت دلہا تے پیسے سٹیے ویسن تاں انہاں او پیسے چݨن۔ اور شام کوں گنتی کر کے اپݨے دوستاں وچ خوش تھیسن، کوئی آکھسی میں اتنے چاتن، کوئی آکھسی میں اتنے چاتن۔ اور جیویں جو میں آہدا پیا ہمی، اڄاں کافی سارے دوست راہندے پن جنہاں کے اڄاں سہرے پواوݨن، ماشاءاللہ۔ زیادہ سہرے تھیوݨ دی وجہ کیں کجھ سہرے کار وچ رکھ ݙتے ڳئن۔ اگر ارشد بھائی دے تعلیم دے بارے ڳالھ کیتی ونڄے تاں ارشد بھائی ڈاکٹریت دی ڈگری حاصل کیتی ہے، اور جیڑھے کہ کجھ ݙینہہ پہلوں تک لاہور یونیورسٹی وچ زیر تعلیم ہن۔ اور اگر شعبے دی ڳالھ کیتی ونڄے تاں انہاں دا شعبہ ماشاءاللہ ٹرانسپورٹ دا ہے پیا، ارشد اینڈ کو کمپنی دے مالک ہن پئے۔ علاقے دے زمیندار تھیوݨ دے نال نال ٻہوں ہی مشہور شخصیت ہن پئے۔ زیادہ سہرے تھیوݨ دی وجہ کیں ارشد بھائی کوں ہݨ پسینہ وی لہندا پئے۔ اور اڄاں کافی زیادہ سہرے تاں کار دے وچ رکھ ݙتے ڳئن۔ اڄاں کافی دوست آندے وی پن جیڑھے کہ سہرے چا کے آندے پن اور پویندے پن۔ سارے دوست احباب پھل وی سٹیندے پن۔ ایں ٹائم ساری وستی وچ کافی زیادہ خوشی دا ماحول ہے۔ شالا کہیں دی نظر نہ لڳے انہاں خوشیاں کوں۔ میݙی دعا ہے کہ ہمیشہ اے خوشیاں قائم رہن۔ سردار سیف اللہ 50,000 دا سہرا پوائے، انہاں دے الفاظ تساں آپ سݨ گھنسو۔ 50,000 ہے۔ ماشاءاللہ۔ 50,000 ہے بس، تو شیر ہے، ورنہ شیر ہے۔ اچھا، ٹھیک ہے۔ نزدیک نہیں۔ شیر ہے، 50,000 ہے بس تو، ٹھیک ہے سر؟ بلا رولا اچھا بھی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ارشد بھائی دا ایں ٹائم دل زور زور نال دھڑکدا پیا ہوسی، کیونکہ جس وقت بندہ نویں ماحول وچ ویندا پیا ہووے نا، اتھاں دل لازمی دھڑکدے۔ اپݨی نویں زندگی شروع کرݨ ویندے پن، ساݙیاں دعائیں انہاں دے نال ہن پیاں۔ ایں ٹائم سارے سہرے دلہا کوں پوا ݙتے ڳئن۔ دلہا ایں ٹائم تیار تھی چکے۔ میری صلاح اے ہے کہ دلہا کوں آہستہ آہستہ کار آلے پاسے گھن ڄلوں، کیوں جو بعد وچ مہمان آسن تاکہ انہاں دی خدمت کر سڳوں۔ اور آہستہ آہستہ کار آلے پاسے دلہا روانہ تھی چکے۔ ماشاءاللہ کار ٻہوں خوبصورت سجا ݙتی ڳئی ہے۔ جیویں جو میں پہلے آہدا پیا ہمی جو سہرے زیادہ تھیوݨ دی وجہ کیں ہݨ ساݙے دلہا صاحب کار وچ ٻہݨ واسطے ذرا اوکھے تھیندے پن۔ اور ماشاءاللہ دلہا صاحب کار دے وچ ٻہہ ڳئن۔ اگر ویڈیو کجھ زیادہ لمبی تھی ڳئی ہووے تاں ایں ڳالھوں معذرت کریندے ہیں۔ کار سٹارٹ تھی چکی ہے ایں ٹائم۔ اوندے بعد میں دلہا صاحب کولوں ذرا ہک پچھدا پیا ہمی کہ پریشان تاں نہیں وے؟ انہاں ذریعے ساکوں کھل کے ݙکھا ݙتے جو میں پریشان بالکل کوئی نہیں، ٹینشن نہ گھنو۔ سہرا کھسا تنگار ہتھ پھسی تے کھڑے تھے۔ ہیں؟ ہیں؟ ذلیل کرنا پے۔ دوست ساݙے ویڈیو تے فوٹو بݨاوݨ وچ مصروف ہن پئے۔ اے فوٹو یا ویڈیوز جیڑھے وی ہن پئے، یادگیر واسطے محفوظ کر ݙتے ویسن۔ کار آہستہ آہستہ روانہ تھی چکی ہے۔ چل یار، چل۔ چل۔ شیشہ اور بند۔ تاں سنگت، ایندے نال ہی ساکوں ݙیسو اجازت، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، رب راکھا، اللہ حافظ۔ کیوں جو اساں ہݨ ڈیوٹی تے ویندے پئے ہیں، باقی مہمان آندے پئے ہن، خاطر تواضع انہاں دی جاری ہے۔ اللہ حافظ۔